مرحبا بكم أهلا وسهلا. كما وعدتكم هذه ابيزود خصصتها في exercice d'estimateur par la méthode du maximum de vraisemblance. Donc je يقول l'exercice أنا خديت l'exercice هذا dans le cas d'une variable aléatoire discrète. Donc soit x1 jusqu'à xn un échantillon aléatoire provenant d'une distribution géométrique, c'est-à-dire d'après la loi, suit une loi géométrique qui s'écrit P de grande X égale à petit x, 1 moins P à la puissance X moins 1 fois P. C'est-à-dire la probabilité de la loi géométrique. Donc, trouver l'estimateur du maximum de ressemblance de P. Alors, هنا حبيت نذكر بالprobabilité de suivre une loi géométrique P fois 1 moins P x moins à la puissance x moins 1 اللي هي جديدة والespérance نتاع suivre une loi géométrique هو 1 sur P. داكور تو باش نتبعوا لي 3 étapes اللي قلت لكم عليهم. l'étape الأولى قلنا on doit écrire l'équation de la fonction sous forme d'un produit. Donc لازم نكتب البرودوي احنا في cas d'une variable aléatoire discrète. Donc produit de i de 1 jusqu'à n de la probabilité. Voilà. Donc égal نعرض هنا l'expression de la probabilité على suivre une loi géométrique. Donc هذه اكوات égal produit واش عليه باش نعمل p fois p fois p fois p n fois 1 moins p à la puissance x1 moins 1 fois 1 moins p à la puissance x2 moins 1 fois ainsi de suite حتى 1 moins p à la puissance xn moins 1. باهي اش معناتها p fois p fois p c'est-à-dire p à la puissance n égale p à la puissance n fois 1 moins p à la puissance x moins x1 moins 1 fois 1 moins p on a a à la puissance 2 par exemple fois a à la puissance 3 fois a à la puissance 5 ainsi de suite. Il y a a à la puissance 2 plus 3 plus 5 c'est-à-dire 1 moins p à la puissance la somme de x et y jusqu'à n moins n. n هذه من جبت n يا أخي moins 1 moins 1 moins 1 n fois اش تجي هي moins n fois 1 c'est-à-dire moins n. واضح؟ باهي هذه l'étape الأولى مريض. l'étape الثانية قلنا نديفلوبيو عليها اللوغاريتم. البرودوي هذاك نديفلوبيو عليه اللوغاريتميك. قلت تخيل علاش مسيو نديفلوبيو في اللوغاريتميك؟ خاطر اللوغاريتميك هو الوحيد اللي نجم يرد لك برودوي سوم، يكون برودوي يولي سوم. خاطر عندنا احنا القاعده لي بروبريتي نتاع اللوغاريتميك باغ اكزومبل لوغ دو ا فوا بي اكوا تيغال هي لوغ دو ا بلس لوغ دو بي ريت كانت برودوي ردها سوم. دونك نابليكي اللوغاريتميك على الفونكسيون logarithmique de p à la puissance n fois 1 moins p exposant voilà somme de x et y moins n. Ben, donc on va تتحل تولي logarithmique de p à la puissance n plus logarithmique de 1 moins p à la puissance somme de x et y moins n. Ben, عندنا قاعدة أخرى بالpropriété parmi les propriétés نتاع logarithmique أنه log de a à la puissance n à quoi égal هي تهبط ال n تولي إيجال n log de a n log de a à la puissance log de a à la puissance n هي n log de a. les propriétés نتاع اللوغاريتميك يلزمكم تعرفوهم كيف ديريفي في اللوغاريتميك زاد. باهي دونك نهبط n ال n اللوط تولي n log de p بلس نهبط زاد الاكسبوزون هذا الكل هو لا somme de x i moins n fois logarithmique de 1 moins p. باهي هذه الإتاب الثانية كانت. الإتاب الثالثة قلنا نعمل كونديسيون دو بريمير اوردر والا ديريفي بريمير ونانيوليوها c'est-à-dire la dérivée بالفونكسيون كاملة بارابور ليستيماتور نتاعي ايكال زيرو. دونك توا نلوج على الديريفي. دونك الديريفي نتاع البارتي هذه كوات ايكال قلنا dérivé de log de x égale à dérivé de x sur x qui est égal à 1 sur x مثلا كي ناخذ هنا x. باهي الديريفي اللي هنا بارابور p هي 1 sur p fois n تعطيني 1 sur p هاي 1 sur p. الثاني
عندنا هذا برودوي فوا لوغاريتميك. الديريفي دو ان موان بي لوغاريتميك دو ان موان بي اكوا تيغال هي الفوقاني شنو عندي ديريفي دو ان موان بي بارابور ا بي هي موان 1 تعطيني موان 1 سور ان موان بي فوا ما تنساوش الفاكتور هذا فوا لا سوم دي اكس اي موان زين. باهي حطيت تو رتبتهم ان سور بي بلس لهنا هذا لا سوم دي اكس اي موان زين كي نضربوه في الموان 1 تولي لي موان زين تولي لي ان بلس ان وهذه تولي لي موان دونك plus n moins la somme de x et y sur 1 moins p بطبيعة الحال égale à 0. دونك توا باش نوحد المقامات هذا باش نضربه في هذا كله باش نضربه من لوطو من فوق في ال 1 moins p وهذا كله باش نضرب من فوق من في ال p. دونك المقام واحد هو p facteur de 1 moins p دونك من فوق تولي لي n facteur de 1 moins p plus p facteur de n moins la somme de x et y égale à 0 bien sûr. توا ننشر نديفلوبي دونك عندي n moins np plus np moins p facteur de la somme de x et y. نجم هنا je peux simplifier par moins np on a plus np شو قعد لي؟ تقعد لي n moins p somme de x et y sur p facteur de 1 moins p égale à 0. دونك توا هذا نخليه على اليمين والاخر كي نجيبو على اليسار افيك سينما يولي لي بوزيتيف. دونك n sur p facteur de 1 moins p égale à p fois la somme de x et y sur p. الزوز مقسومين على نفس الديناميتر نجم نجيب سامبليفي شو تقعد لي؟ تقعد لي n égale à p fois la somme de x et y وانا حاجتي باش نلوج على p. دونك ال p اللي هو الاستيماتور اللي هو الاستيماتور ولا بي شابو égale. دونك عندي 10 يساوي 5 في 2 دونك 5 تساوي 10 على 2 c'est-à-dire n sur la somme de x et y. هذه شنية؟ باش تفكر ماشي المقلوب نتاع الاكس بار. الاكس بار عندي اكوا تيغال هي la somme de x et voilà sur n. donc كي نقلبها n تولي لي 1 sur x bar. voilà donc l'estimateur de p par la méthode de vraisemblance هو 1 sur x bar. ان شاء الله نكون وفقت في ان فهمكم في الميثود دو ماكسيموم دو vraisemblance وان شاء الله زيد نزيدكم اكزرسيس اخر في الكتاب ده الفونكسيون ان دونسيتي. دونك ما عليكم كان ما فهمتوش حاجه تكتبوا لي السؤال نتاعكم تبعتوه كي سوا في ميساج بريفي ولا في كومنتير. ما تنساوش تلايكيو الفيديو كان عجبكم وما تنساوش في الابونمون والبارتاج. داكوردو الى اللقاء.